السلام عليكم ورحمة الله وبركاته. حبيت أوضح لكم طريقة كل من عانى من البنزين بالنسبة للهيلكس 2016 عامة. والطريقة كالتالي: تروح نفس الإعدادات اللي هي هذه موضحة، إعدادات، تضغط على اللي بالنص هذا يطلع لك إعدادات تخصيص، تضغط نفس الزر اللي بالنص هذا يطلع لك الخيارات الموضحة هذه، تنزل للخيار الثالث ECU، تضغط عليه نفس الزر اللي بالنص هذا يطلع لك تشغيل. طبعا على وضع التشغيل هذه من الوكالة عامة كلها 2016 من الوكالة على وضع التشغيل، لازم أن يكون إيقاف، وبإذن الله راح تشوف فرق بالبنزين على وضع إيقاف. والسلام عليكم ورحمة الله وبركاته.